بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، انچو کہ ماہ شعبان یک مقدمہ چہ ماہ رمضان المبارکہ چہ پیسرتر، تو آئی تہا ہم مشروع انت کہ انسان ہما عبادتا ماہ رمضان تہا کنت، ہمے عبادتانا ماہ شعبان تہا ہم بکنت۔ ماہ شعبان تہا آ عبادتانی ہم اہتمام بکنت۔ وہدے کہ ماہ رمضان کہ داخل بی، آ انسانانی عبادت عادت کتگاں تاکہ ماہ رمضان تہا آ عبادت انسان سرا آسان بباں۔ چمے عظیم عبادتان تہا یک عبادتے ہمشیں کہ انسان رب العالمین سبحانہ و تعالی ذکرا کنت، رب العالمین سبحانہ و تعالی قرآن پاک تلاوتا کنت۔ حتی کہ علماء کراماں گوشتا کہ ماہ شعبان نام انت شہر القراء، وانوکانی ماہ، ہما کہ قرآن پاکا واننت و ای تلاوتا کننت۔ و ہمے وڑا حضرت عمرو ابن قیس الملائی رحمۃ اللہ علیہ وہدے کہ ماہ شعبان کہ داخل بیتا تو آئیا وتی تجارت یل داتگ اور وتارا فارغ کتگی تاکہ آ قرآن پاک تلاوتا بکنت۔ تو اے بہرحال یک کسانیں مثالیا کہ چہ پیما سلف صالحاں رحمۃ اللہ علیہم اجمعین آیاں وہدے کہ ماہ شعبان کہ داخل بیتا، آیاں اے ماہ تہا گیشا چہ گیش عبادت کتا۔ اور ما نگوشیں کہ وتی تجارتاں یل بدیے، وتی ڈیوٹیاں یل بدیے، وتی کاراں یل بدیے۔ نا، ما ہمے چیزا گوشگا انت کہ ماہ شعبان تہا ہمے چیزے کوششا بکنے کہ ہما عبادتاں کہ تو آئینی سرا ماہ رمضان تہا عمل کنے، ماہ شعبان تہا ہم کوشش بکن کہ تو آئینی سرا عمل بکن، تاکہ ماہ رمضان وہدے کہ داخل بی، تو نی وتی نفس عادت داتگ ہما عبادتان سرا۔ آ قرآن پاک تلاوت بہ بی، تہجد بہ بی، یا ان رب العالمین سبحانہ و تعالی ذکر بہ بی سبحانہ و تعالی۔ ہاں، البتہ کہ انسانی انگا اشانی سرا عمل مکنت، نی گڑا شما گندے ماہ رمضان المبارک وہدے کہ داخل بی، یکیا کہ پیسرا عبادت نہ کتگ، پیسرا رب العالمین سبحانہ و تعالی ذکر نہ کتگ، پیسرا قرآن پاک تلاوت نہ کتگی ماہ شعبان تہا، نی ای عبادت ای سرا گران بنت ماہ رمضان تہا۔ بیچارہ لوٹی کہ ما اللہ سبحانہ و تعالی قرآن پاک تلاوتا بکناں، رب العالمین ذکرا بکناں سبحانہ و تعالی، یا کہ نہ ما دگہ دگہ عبادت بکناں، لیکن آ بیچارہ کتش نکاں۔ چی واسطہ؟ تو وجہ ہمشیں کہ آ بیچارگا وتارا عادت نہ داتگ۔ تو خلاصہ ہمشیں کہ ما ماہ شعبانا یک بلاہیں غنیمتے بسمجھنت اور اے ماہ تہا کوشش بکنیں کہ ما وتارا عبادتان تہا مصروف بکننت، گیشا چہ گیش رب العالمین سبحانہ و تعالی ذکر تہا مصروف ببیں، تاکہ وہدے کہ ماہ رمضان المبارک کہ داخل بی، اے درستیں عبادت، اے درستیں نیکیں اعمال مئے سرا پدرندا آسان ببنت کہ ما ماہ رمضان تہا اشان سرا عمل بکننت۔ دعا انت کہ رب العالمین سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلماناں اللہ رسول صلی اللہ علیہ وسلم مبارک سنتان سرا عمل کنگے توفیق بدات۔ آمین رب العالمین۔ وصلی اللہ وسلم علی نبینا محمد وعلى آله وصحبه وسلم أجمعين.